مزن وزیر شہباز شریف ءَ اسلام آباد ءِ رجب طیب اردوان انٹرچینج ءِ بنہشت ایر کتا۔ رجب طیب اردوان انٹرچینج ءِ فعال کنگ ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتا کہ جناح اسکوائر ءَ پد یک دگہ شاندار عوامی منصوبہ سرجم بوتا۔ اسلام آباد ءِ واستہ اے باز ہاسیں منصوبے۔ اے منصوبے ءَ چہ اسلام آباد، راولپنڈی ءِ شہریاں آسراتی رسی۔ آئی ءَ گوشتا کہ شہر ءِ اقتدار ءَ دیمروی ءِ کار ءَ چہ خوشی محسوس بوہگ ءَ۔ محسن نقوی، چیئرمین سی ڈی اے ءُ آئی ءِ ٹیم مراد باد ءِ مستحق ایں۔ کمیں وہد ءَ منصوبہ ءِ سرجم بوہگ لائق تحسین ایں۔ اے منصوبہ مختص کتگیں زر ءَ چہ ہم کم زر ءَ سرجم کنگ بوتا۔ مزن وزیر ءَ گوشتا کہ اسلام آباد ءِ خوبصورتی ءَ گیش کنگ ءِ واستہ اقدامات کنگ ءَ ایں۔ ترکیہ ءِ صدر ءِ آمد ءِ سرا اسلام آباد سمبھائینگ بوتا۔ شہباز شریف ءَ اے ہم گوشتا کہ پاکستان ءُ ترکیہ ءِ نیاما برادرانہ ءُ گہتریں سیادی اے۔ وش نیوز، اسلام آباد۔